ڪفر ۽ اسلام ۾. ڪفر ۽ اسلام ۾ ٿا ڦيرن ابتا ڦير. هو هڪ هندو ٻيا مسلمان، ٽيون وچ وڌائون وير. انڌن اوندهه نه لهي تن کي سچ چوندو ڪير. ته روهيل راهه پرينء جي هيڪڙي جنهن ۾ گهڙي ڏٺوسين گهير. ته رب مڙني جو هڪڙو جنهن ۾ ڦنڌ نه ڦير. او سا ڪاڏي ڪري پير جا ستي ڪعبت الله ۾. هڪ پاسي ميري رهن وهابي او هڪ پاسي ميري رهن وهابي هڪ پاسي ديوبندي آگي پيڇي شيعا سني ڏاڍي فرقا بندي وچ وچالي ساڍا ڪوٺا قسمت ساڍي مندي او هڪ محلا تي اٺ مسيتا بليا ۾ ڪنهن the ڪران پابندي. او رام رحيم هيڪڙو، رام رحيم هيڪڙو، راوڻ ۾ وري ڪير؟ ڪرشن ٿيو ڪنس کان تون وٺي ويٺو وير، پائي پريم پرلاڌ جا تون هرنا ڪس جي هير، هو سچل وير اوير پنهنجو اٿئي پاڻ ۾. پائي جامو جمعيت جو آيو منجهه جهان. هو جزي جا هت ڪئي ڏس فائق جو فرمان. جيڪي ڏسين ٿو ڏيهه ۾ سو اٿئي منجهه انسان. هو نسورات نشان سچل سڀ سرير ۾. پر مذهبن ملڪ ۾ ماڻهو منجهايا. مذهبن ملڪ ۾ ماڻهو منجهايا. شيخي پيري بزرگي بيحد ڀلايا. ڪي نمازون نوڙي پڙهن ڪن مندر وسايا. سچل اوڏو ڪين آيا عقل وارا عشق جي. پر پپر ۾ پرميشور ته ڪين ٻٻر ۾ ٻيو. نوڙت ڪرين پيو نم جي ته ڪنڊو ڪنهن ڪيو. اسلام جي الله جو ته وري ڪفر ڪنهن ڪيو؟ مسجد ۽ مندر ۾ ٻري هڪ ڏيئو، هو روهيل ڪيئن پيو، خلل اچي هن خلق ۾. بانٽ ديا اس ڌرتي ڪو، او بانٽ ديا اس ڌرتي ڪو، چاند ستارون ڪا ڪيا هوگا. نديون ڪي ڪڇ نام رکي، بهتي ڌارون ڪا ڪيا هوگا. شو ڪي گنگا ڀي پاني هي، آب زمزم ڀي پاني هي. ملا به پيئي، پنڊت به پيئي، پاني ڪا مذهب ڪيا هوگا. ان فرقه پرستون سي پوڇو، ڪيا سورج الڳ بنائوگي. ايڪ هوا ۾ سانس هي سب ڪي. ڪيا هوا ڀي نهين چلائوگي نسلون ڪا ڪري جو بٽوارا وو رهبر قوم ڪا ڍونگي هي او ڪيا خدا ني مندر توڙا ٿا يا رام ني مسجد توڙي هي. منزل سي آگي منزل تلاش ڪر هو مل جائي دريا تو سمندر تلاش ڪر. هر شيشا ٽوٽ جاتا هي پٿر ڪي چوٽ سي، پٿر هي ٽوٽ جائي وو شيشا تلاش ڪر سجدي سي تيري ڪيا هوا صديان بدل گئي دنيا تيري بدل the وو سجدا تلاش ڪر ايمان تيرا لٽ رها هي رهزن ڪي هاٿون سي. ايمان تيرا بچا لي وو رهبر تلاش ڪر. تم حيا اور شريعت ڪي تقاضون ڪي بات ڪرتي هو. तुम हया और शरीयत के तकाज़ों की बात करते हो, हमने नंगे जिस्मों को मलबूस हया देखा है। हमने देखे हैं अहरामों में छुपे हजारों इबलीस। अरे हमने मैखाने में 100 बार खुदा देखा है। काबे में भी पत्थर, काबे में भी पत्थर, बुत खाने में भी पत्थर, काबे में भी पत्थर, बुत खाने में भी पत्थर। वहां पत्थर को बोसा, वहां पत्थर को भजन। अरे ये तेरे अकुल पे पत्थर नहीं तो क्या है। दिल पे हैरत ने अजब रंग जमा रखा है, एक उलझी हुई तस्वीर बना रखा है। कुछ समझ में नहीं आता कि चक्कर क्या है, खेल क्या तुमने अजल से रचा रखा है। रूह को जिस्म के पिंजरे का बना कर कैदी, उस पे फिर मौत का पहरा भी बिठा रखा है। देखे तदबीर के पंछी को उड़ाने तूने, दामे तकदीर भी हर सिमत बिछा रखा है। करके कौनेन में परसों की आराशे तुमने, खत्म करने का भी मंसूबा बना रखा है। लाबकानी का बहरहाल है दावा भी तुम्हें, वन नकरब का भी पैगाम सुना रखा है। ये बुराई वो भलाई, ये जहन्नम वो बिश्त, इस उलट फेर में फरमाओ तो क्या रखा है। जुर्म आदम ने किया और सजा बेटों को, अदल और इंसाफ का मयार भी क्या रखा है। देखे दुनिया में इंसान को खिलाफत अपनी, एक तमाशा सा जमाने में बना रखा है। अपनी पहचान की खातिर है बनाया सबको, हो सबकी नजरों से मगर खुद को छुपा रखा है। जित वञी ज़ाहिद अड़ियो, जित वञी ज़ाहिद अड़ियो, आज़ाद उत आहियूं असीं। जेकी पढ़े हू पाण थो उस्ताद उत आहियूं असीं। ज़ाहिदपुरे जे पार ॾे तंहिं पार जा असीं पातणी, हूअ मुंहुं मथो मोटियो पिटे ख़ुशशाद उत आहियूं असीं। हू दाद थो जंहिंखां घुरे, उत दाद गर दाइम असीं। बेसमझ ॼाणे की न की इमदाद उत आहियूं असीं। जे पढ़े ऐं पियो पढ़ाए, तब अञा मंज़िल परे, पेच पाए तां पसे आहिनि स्वाद उत आहियूं असीं। मुंहुं पाए महबूब में तूं हक़ इहो एजाज़ चओ, ओ चिथ लोक बर्बादी ॾिठी, यार आबाद उत आहियूं असीं। नित नए नक्श बनाते हो मिटा देते हो, जाने किस जुर्म में तमन्ना की सजा देते हो। कभी कंकर को बना देते हो हीरे की कनी, कभी हीरों को भी मिट्टी में मिला देते हो। जिंदगी कितने ही मुर्दों को अता की जिसने, वो मसीहा भी सलीबों पे सजा देते हो। ख्वाहिश थी जो कर बैठे सरे तूर कोई, तूर ही पर की तजल्ली से जला देते हो। नारे नमरूद में खुद डलवाते हो अपना खलील, फिर उसी नार को गुलजार बना देते हो। चाहे किनान में फेंको कभी माहे किनान, नूर याकूब की आंखों का बुझा देते हो। देखे यूसुफ को मिस्र की बाजारों में, आखिरकार शाह मिस्र बना देते हो। जज्बा मस्ती की मंजिल पे पहुंचता है कोई, बैठ कर दिल में अनलग की सदा देते हो। खुद ही लगवाते हो कुफर के फतवे उस पर, खुद ही मंसूर को सूली पे चढ़ा देते हो। अपनी हस्ती एक रोज गवा बैठता है कोई, अपने दर्शन की लगन जिसको लगा देते हो। कोई रांझा जो निकले खोज में तेरी, तुम उसे झंग के बेले में रुला देते हो। जुस्तजू जो लेके चले कैस तुम्हारी, उसे मजनू किसी लैला का बना देते हो। जो सस्सी की अगर मन में तुम्हारी जागे, उसे तपते हुए थल में जला देते हो। सोनी घर तुमको मईवाल तस्वुर कर ले, उसे बिफरी हुई लहरों में बहा देते हो। खुद जो चाहो तो सरे अर्श बुला कर महबूब हो, एक ही रात में मेराज करा देते हो। اسان جي مام منصوري اسين ڄاڻون خدا ڄاڻي. لڳي توکي آ ڇو لوري اسين ڄاڻون خدا ڄاڻي. اسان جا دم خدا هاڻا اسان جا ڪم خدا هاڻا. اسان جي پرت آ پوري اسين ڄاڻون خدا ڄاڻي. اسان هر دم حقي حق سان پورا پختا پڪا پڪ سان. سچا سرها مٿي سوري اسين ڄاڻون خدا ڄاڻي. تنهنجي سوالن جوابن کان گناهن ۽ ثوابن کان. مٿاهان مرد مخموري، اسين ڄاڻون خدا ڄاڻي. قلبي هي قول مانجهيء جا، ٻڌي هي ٻول مانجهيء جا. هو ڪرين ڇو ٻوٿڙي ٽوري، اسين ڄاڻون خدا ڄاڻي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي، ڪو آ ڀڳوان جي پاسي. ڪو آ رحمان جي پاسي. ڪو آ ڀڳوان جي پاسي. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. خطيبن کي ٻڌائي ڇڏ ته مون کي خوف ڪونهي ڪو. منهنجي حالت نه حورن سان. منهنجي حالت نه حورن سان. منهنجي حالت نه حورن سان. لڪي غلمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اوهان جون عادتون ڏسندي اسان جو روح روئي ٿو. اهو تون چوچ مذهب وا. اهو تون چوچ مذهب وا. اهو تون چوچ مذهب وا. ميان شيطان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. رقيبن کي به رنجش آ، رفيقن کي به ڪاوڙ آ. ٻڌا هاڻي وڃان آئون. ٻڌا هاڻي وڃان آئون. ٻڌا هاڻي وڃان آئون. ڪهڙي جهان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. اسان جي دين ۽ ايمان جو دستور پنهنجو آ. نه هوندو هي ڪڏهن حافظ نه هوندو هي ڪڏهن حافظ نه هوندو هي ڪڏهن حافظ. بري بيمان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي ڪو آ رحمان جي پاسي ڪو آ ڀڳوان جي پاسي. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ. منهنجو سجدو انهيء کي آ. جيڪو انسان جي پاسي ڪو آ.